دوستو، السلام علیکم، میں تہاݙا اپݨا سنگر ریاض حسین قیصر۔ دوستو، محمد اسلم کھوسہ شاہ صدر دین توں فرمائش کریندن کہ میں کافی پہلے وی ایویں ݙو چار دیہاڑاں میں انہاں دا پروگرام کیتے، ول انہاں دی فرمائش بݨدی ہے، میں سپیشل پیش کرݨا، سماعت فرماؤ۔